بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم أيها المشاهدون الكرام في برنامجنا حي على القرآن. قد قسمنا هذا البرنامج في الجزئين: جزء يختص بتفسير القرآن الكريم وتفسير الآيات، وجزء يختص بالدراسة اللغوية والصرفية والنحوية للآيات القرآنية. نأخذ في هذا البرنامج آية من القرآن الكريم. وقد سبق أننا درسنا الاستعاذة، أي أعوذ بالله من الشيطان الرجيم، لغة وصرفا ونحوا. وفي درسنا اليوم نحن ندرس البسملة لغة وصرفا ونحوا. فهذه البسملة أي القول بسم الله الرحمن الرحيم تشتمل على 4 كلمات كما ترون. الكلمة الأولى هي بسم، ومن الملحوظ أن هذه الكلمة بسم بنفسها مركبة من الكلمتين با واسم. الباء هنا حرف جر، وتعرفون أن حروف الجر هي تأتي لمعاني مختلفة. الباء أي باء الجر تعطي معان كثيرة، ومن هذه المعاني الاستعانة. فذهب بعض العلماء أن الباء هنا للاستعانة، مثل نحن نقول قطعت التفاحة بالسكين، أي مستعينا بالسكين. فهكذا هنا أبدأ هذا العمل مستعينا باسم الله. وأما المعنى الثاني ذهب إليه بعض العلماء، وهو الإلصاق. مثلا نحن نقول أنا أمسكت بيديه. هنا في البسملة بسم الله الرحمن الرحيم، أي أبدأ هذا العمل ملتصقا باسم الله. على كل حال كل من هذه المعاني يجوز. والكلمة الثانية في هذه الكلمة الأولى هي اسم، فيه مباحث كثيرة. أولا أنتم ترون أننا عندما كتبنا باسم وحذفنا هذا الألف، فحذفت الألف من بسم الله في الخط اختصارا وتخفيفا لكثرة الاستعمال، وهي لا تحذف إلا مع بسم الله فقط، لأن الاستعمال كثر فيه. وأما عندما أنت تكتب باسم الشعب الباكستاني، فنحن نكتب هكذا بثبات الألف. وحتى اختلف بعض العلماء، وإن قال أحد باسم الرحمن فهل نحذف الألف أم لا؟ فالأغلبية على أننا لا نحذف، لأن هذا الحذف فقط مع بسم الله فقط. ولنا فيه نظير الآية الأولى التي نزلت هي اقرأ باسم ربك، لم تحذف الألف هنا، بل كتبت بإثبات الألف. واضح؟ جيد. ثم
ثم قد اختلف العلماء في اشتقاق الاسم. ذهب البصريون إلى أنه من سين ميم واو، أي السمو بمعنى العلو. وذهب الكوفيون إلى أنه من واو سين ميم، أي السمة الوصف بمعنى العلامة. هم يقولون أن فاءه حذفت اعتلالا على غير قياس. كل من هذين الرأيين صحيح من جهة المعنى. والمبحث الآخر أن اسم فيه 5 لغات. أولا اسم بكسر الهمزة، واسم بضم الهمزة، وسم بحذف الهمزة لأنها همزة الوصل وكسر السين، والسمن بضم السين. واللغة الخامسة هي سمن على وزن هدى. الكلمة الأخرى هي الله، أي لفظ الجلالة. قد اختلف العلماء في أصل هذه الكلمة. ذهب البعض أنها سريانية، وبعض العلماء أنها عربية الأصل. كل من هاتين اللغتين استخدمت هذه الكلمة في لغتها، فهي حسب تعبير الإمام الطبري سريانية عربية. وأما من جهة المعنى فهو اسم علم لا يطلق إلا على المعبود بحق، خاص له لا يشركه فيه غيره. وأما النقاش بين العلماء، أهو علم مرتجل أو اسم مشتق؟ في هذه القضية رأيان. الأكثرون ذهبوا إلى أنه علم مرتجل، وفيه نجد رأيا من آراء سيبويه. فلأن هذه الكلمة علم مرتجل فلهذا لا يحذف الألف واللام منه. وقيل هو مشتق، وإليه ذهب السيبوي أيضا، ولمؤيدي هذا الراج في اشتقاقه قولان. أولا هم يرون أن أصله إله، ثم دخلت ألف واللام على هذه الكلمة، وحذفت الهمزة لكثرة استخدام هذه الكلمة فصارت الله. هذا هو الرأي الأول، أنه من إله الآلهة جعله. والرأي الثاني أن أصله الله إذا تستر فدخلت ألف واللام فصارت الله. أي هم يقولون اشتقاقه من الله يليه إذا تستر، كأنه سبحانه يسمى بذلك لاستطاره واحتجابه عن إدراك الأبصار وتاهة العقلاء في ذاته تعالى وصفاته لاحتجابها بأنوار العظمة. على كل حال، الكلمة الثالثة عندنا الرحمن هي مشتقة من را حاء ميم، وهكذا الكلمة الرابعة أيضا مشتقة من را حاء وميم. ولكن هاتين الكلمتين تختلفان من جهة صيغتهما. الرحمن هي من صيغة فعلان،
व अम्मा अर्रहीम फ़हिया मिन सीगा फ़ईल फ़ी फ़अलान सिफ़तुन मुबालग़तुन मिनर रहमा व मअनाहा अन्नहु तबारक व तआला इंतहा इला गायतिर रहमा व हिया सिफ़ा तख्तस्सु बिल्लाह वला तुतलक़ु अला गैरिल्लाह महमा बलगत रहमतुहु व हिया अबलगु मिन फ़ईल। अम्मा अर्रहीम फ़हिया सीगतु फ़ईल तदुल्लु अला वस्फ़िन फ़िअलिय्यिन फ़ीही मअनल मुबालग़ा लिस्सिफ़ात अद्दाइमा अस्साबिता। वल खुलासा अन्न फ़ईल अबलगु मिन फ़ाइल ऐ मिन राहिम, रहीम अबलगु मिन राहिम लिअन्न राहिमन युक़ालु लिमन रहमा वलौ मर्रतन वाहिदतन व रहीमन युक़ालु लिमन कथुरा मिन्हु ज़ालिक। व अम्मा अर्रहमान फ़हिया अन्निहायतु फ़िर रहमा। व अम्मा मिन हैस अल-इराब फ़इन्न बिस्मि बी हर्फ़ु जारिन व इस्मुन मजरूर व जार मजरूर मुतअल्लिक़ानि बिमहज़ूफ़िन। व मा हुवल महज़ूफ़ इंद उलमाइल बसरा अल मुक़द्दर ऐ अल महज़ूफ़ हुवा इस्मु। अम्मा नुहातुल कूफ़ा वहुम यज़हबूना अन्नल मुक़द्दरा ऐ अल महज़ूफ़ा हुवा फ़िअलु इब्तदाअतु बिस्मिल्लाह। अम्मा अल बसरियून फ़इंदहुम इब्तिदाई बिस्मिल्लाह फ़बिस्मिल्लाह फ़ी मौदिअ रफ़्इन अला मज़हबिल बसरिय्यीन व फ़ी मौदिअ नस्बिन अला मज़हबिल कूफ़िय्यीन। अल्लाह लफ्ज़ुल जलाला मुज़ाफ़ इलैहि व अलामतुल जर्रि अल कसरा। व अम्मा अर्रहमान फ़सिफ़तुन लिलफ्ज़िल जलाला अल्लाह फ़तबिअहु फ़िल जर्र व रहीम सिफ़तुन सानियतुन लिलफ्ज़िल जलाला फ़तबिअहु फ़िल जर्र। खुलासा अन्न जुमलतल बस्मलति इब्तिदाइयतुन ला महल्ल लहा मिनल इराब। हाज़ा मा इंदना वल्लाहु आलमु बिस्सवाब व नदअुल्लाह तबारक व तआला अन युवफ़्फ़िक़ना लिफ़हमिल क़ुरआनिल करीम व अन यजअलहु लना शाफ़िअन व अन यरज़ुक़ना अल अमल बिही। व आख़िरु दाअवाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।